لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. هوشيار زبر هوشيار محبوب. واه ري ڀليا لغاري پٽ واه واه جبار لغاري آ. جي پڙي ڏياري پيو هيڏا محمد صديق چارڻ هيڏا مليس علي جت حيدري وارو 100 روپيا مڙا انعام ڪري 500 روپيا لاپتا پاڙي جي نام ۾ علي. درگاهه سائين متاري شاهه جو اڄ پهريون کان ملاکڙو پهريون کي ڌمال آ جنهن ۾ سنڌ جي ڪنڊ ڪڙڇ کان ملهه پهلوان پهتل آهن. گادي نشين سورو سيد، سائين ڪبير احمد شاهه، سائين نانا شاهه، سائين ذوالفقار شاهه ملاکڙي ۾ موجود آهن. سڀا کي متارو شاهه سائين نانا شاهه جي تاڙي لڳي. امان هڪڙو پاڻي. هوشيار لغاري. سائين نانا شاهه پاڳاري جي مهرباني جنهن اسان کي 500 روپيا انعام ڏني. هوشيار محمد رفيع لغاري. واه ملڪ اچ. هڪڙو پاڻي ڏي ڏي ملن پهريون هوشيار محمد رفيق واه هاڻي تنهنجي مرضي آ هن چيو آئون ڌڪ ڏيندس چي مون سان وڙهي ته آئون ڌڪ ڏيندس تنهنجي مرضي آ مهمان آ ڌڪ نه ڏي ڀلي ڳالهه آ هيڏا پريا پريا ابا ٺپ ٻوڙي هلندئيس انعام ڏي محمد رفيع لغاري کي قدر ڪري محمد رفيع کي سائين نه انعام وٺو. هٿ ۾ جا نظر محمد ملا گل محمد مائي سائين نانا شاهه پگهاري جي وڏي مهربانيون جي اسان کي 500 انعام موڪلي ملو سو گل محمد مائي نظر محمد ملا ادا ضرب خان پٺاڻ ملاکڙي موجود آ هي ملاکڙي شوقين آ. محمد ماهر ڀلي ڇڏيا. هٿ گهرا ٿيا لڳي تاڙي لڳي. صاحب کي ادا سائين جن انعام ڏياري سائين مهرباني سائين ذوالفقار صاحب ولاسي بلي سو مهرباني سائين نانا شاهه جي مون کي 500 روپيا انعام ڏنو مهرباني سائين بلي سو نظر محمد ملا گل محمد واه ملا پٽ بس بس ملا بس اجي عمر ملا. مهرباني مهرباني زرباز خان پٺاڻ جو مهرباني 500 روپيا مونکي انعام ڏنو سائين جي مهرباني. هر سال جو ڪلر پيو هلي. هي درويش آ نابي هي به اسان جي ڪنڌ ۾ آ هي اچي پيو هي به غريب آ ٻچن لاء اٽو اڃو وٺي ويندو آ هي ادارو کنڊ چانهه وٺي ويندو آ هن جو قدر ڪريو هاڻي ڀلي جوڙي پهرين جوڙي جوڙي هيڏا خير محمد جمالي جيئڻ کان لغاري. درميان سنسني خيز ۽ زبردست مقابلا جاري آهن. توهان جي سامهون پهلوان واه پهلوان ماري ويو پنهنجي حريف کي ۽ هي وسيم جنهن جو اڄ پهريون پهلوان جيئند لغاري، پهلوان خير محمد جمالي، جوڙ پهريون، ملھ پهرين، مقابلو سخت آهي. سائين ڪبير احمد شاهه صاحب جي مهرباني، سيد خانداني آهن ۽ سائين هتي جا امير خاندان آهن جن جي درميان سامهون ملاکڙو آهي، سائين جن جا انعام جاري آهن. مون سان گڏ آهي مير حسن سولنگي صاحب ملاکڙا ٽي وي سان گڏ ۽ اسان جو پشتو برادر اسان جو خان ۽ اسان ملن جو بدي جو ماڻهو آهي محترم جناب زرباز خان پٺاڻ صاحب موجود آهي ملاکڙي ۾ ۽ هي جيڪو جوڙ آهي پهلوان جيئند لغاري ۽ پهلوان خير محمد جمالي واه لغاري واه. وسيم ملاح ۽ پهلوان واه ملاح. پهلوان جيئند لغاري، خير محمد جمالي، بادل مري ۽ مير حسن ڀنڀرو ايندا. پهلوان سخت مقابلو آهي لغاري ۽ پهلوان جمالي. جمالي ۽ لغاري مطلب پهرين آهي مقابلو سخت آ. پهريون جوڙ آهي ون ٽو ون مقابلو آ. لغاري لغاري آ جمالي جمالي آ. سخت مقابلو توهان کي قسم آ سائين متاري شاهه جو هڪڙي ڀرپور تاڙي وڄايو زور سان لڳي تاڙي. هزار رپيا بل آهي زرباز خان پٺاڻ جو پاڻ وڏو شوقين آهي زرباز واه پهلوان جمالي واه جمالي واه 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 پهلوان لغاري سهڻا. جو بهترين پهلوان پهلوان سونو چانڊيو ۽ اسان جو شير ميرپور خاندان جو پهلوان فدا ملاح جيئند لغاري جو قدر. جمن ڇڇائي جي مهرباني جنهن جي انعام ڏنو سو روپيا محمد جمن ڇڇائي پهلوان سائين ذوالفقار شاهه صاحب جو بل آهي بادل مري ۽ پهلوان مير حسن ڀنڀري تي 500 500 بل آهي قدر ڪيو لغاري جو جيئن جو قدر ڪيو لغاري جو واه واه پهلوان بچي ويو مير حسن بچي ويو پهلوان مري بچي ويو. لغاري لک روپئي قدر ڪيو جيئن ته لغاري جو بل ٿي ويو 1500. پهلوان سونو چانڊيو پهلوان فدا ملاح 1500 پهرين مل سخت مقابلا. سائين نانا شاهه جا 500 ڀنڀرو ۽ پهلوان بادل مري 1000 بل ٿي ويو 1000 روپيا پهرين مل آهي ڀنڀرو مري. سخت مقابلو آهي. سانگهڙ جو مير حسن ٻنڀرو پاڻ جنرل سيڪريٽري آهي. مل پهلوان جو واهه پهلوان ٻنڀرا واهه ٻنڀرا اهو آهي پهلوان مير حسن ٻنڀرو. علي راء تڳڙ مجيد جت جيئن خان کي انعام ڏيو لغاري کي. جت حيدري. پهلوان سونو چانڊيو، فدا ملاح هاڻي حيدرآباد جو صدر آهي مل پهلوان ايسوسيئيشن جو ۽ پهلوان سونو چانڊيو لغاري صاحب جي مهرباني جنهن قاسم سومري کي انعام ڏنو پهلوان جيئند لغاري اسان جي سنڌ مل ايسوسيئيشن سجاول ضلعي جو اڳواڻ ۽ صدر آهي پهلوان فدا ملاح سونو چانڊيو ڀلي جوڙي آهي. بل آهي 1000 روپيا 1500 روپيا اڃا بل وڌندو انشاء الله. مير حسن جو قدر ڪيو بمبري جو انعام ليو هٿ پڄي ويا پهلوان سونو چانڊيو پهلوان فدا ملاح مل پهرين آهي مقابلو انتهائي دلچسپ آهي بل. ملاح ٻئي سهڻا پهلوان پهرين جوڙ جا سخت مقابلو اڄ اتر لاڙ جو مقابلو آهي. واه واه چانڊيو لاڙ جو آهي سونو فدا ملاح اتر جو آهي ٽڳڙ جو چوڻ آهي ڌڪن کان سواء نه ڇڏبو اڄ اتر لاڙ جا مقابلا آهن ۽ انشاء الله تعالي مزو ايندو. پهلوان سونو پهلوان فدا. ۽ پهلوان فدا ملاح سونو چانڊيو مل پهرين مقابلو سخت آهي ملاح جانٺو هنيو چانڊيو وارو ڪيو وري وري چانڊيو جو جانٺو سخت لڳو آهي وري ملاح جو جانٺو اندران ڦاسائي ماريو پهلوان چانڊيو واه چانڊيا واه سونا واه سونا واه. سوني جا جيڪي مقابلا هوندا آهن ايمانداري تان ڏٺا هوندا سونو جيڪو ڌڪ ڏيندو آهي سو باقاعدي اها مل هوندي آهي ڌڪ هوندو آهي تان سوني جي لاء تاڙي وڄايو سڀئي زور سان تاڙي واه سونا چانڊيا واه. پهلوان هي واحد جو ڀاء آهي. اڄ رايل ٽڳڙ مجيد جت ادا پهلوان حبيب واه واه کيرا واه واه پوڙها کيرا. پهلوان مجيد جت پهلوان راهب. اديان محترم جناب سائين پرويز شاھ پهلوان مجيد پهلوان راهب ٽڳڙ. اوهان جو قرآن شريف جو چترڻو ڪري هي مولوي صاحب اچي پيو هن جو سڀ قدر ڪريو هٿ وڄي ويا سڀ نظر ملڻ لڳا مجيد جت. سونا چانديء کي نه امليو، سوني جو قدر ڪريو. 500 مجيد جت. سونو ڀلو پهلوان آ، سوني کي نه امليو، هي 500 هوشيار مجيد. اتر لاڙ جا مقابلا. واه راء حسين واه، تنهنجي مرضي. وڃ يارا وڃي چمي يارين ڪونه ٻوڙيو، ڪونه ٻوڙيو. سوني چانڊيي کي انعام ڏيو، رام سنگهه ٺڳر کي انعام ڏيو. ملا گاجي سنگهه سور سيد سائين پرويز صاحب ملاکڙي جو موجود آ. آواز سوني ايڪتر ڪريو. حبيب الله ٻارڻ، محمد صديق چارڻ، ٻارڻ چارڻ. واه چارڻ وڃي چمي ڏياري چارڻ کي ٻارڻ وڃي چمي ڏياري چارڻ کي حبيبا ٻارڻ کي انعام ڏيو واه. پهاڙي کي هوشيار نظر گل مان. هوشيار دادا. هوشيار the هر جا ڇو ها خالي ڪر خالي ڪر. هوشيار دادا ملڪ کي. واه داتا واه داتا ملڪ اجر ڪري. رفيع رفيع ٿورو بي ساھ وٺ رفيع ابا درويش هل اڳيان ٿي مل ٿي. مصري سمرا هاشم خان ڪري. هاشم خان ڪري ملن سو. واه مصري آ مصري بس بس مصري بس تنهنجي مرضي آ. هن حضرت آل خان پٺاڻ ملاکڙي موجود آ چرو ملن کي ٽٻي ڏياري واه مصري واه وڃي ٽٻي ڏيارئي. هٿ پنهنجي عبدالجبار لغاري پورو ٿي. هٿ پيا جبار لغاري جبار لغاري ڏنل سو پورو کيرو. ڀئي خيال. واه پورا کيرا واه الائي ۾ پورو کيري کي. هلو ڪرو ڪرو واه زبا واه بس بس. سائين نانا شاھ سائين پرويز شاھ جي وڏي مھرباني. رفيق لغاري چريو ٿي وئي جو ايڏو ٿڌو موسم ۽ ٿڪ به ويندو وري سندرو به ٿو ڇڪي سندرو به ڇڪي. ملو سو. واه نظر نظر ملا تيري جڙ مجھے جيئن کان لغاري بابا ماٺي ٿي. ملو سو هوشيار نظر وري هٿ گھرا ٿيا. پهلوان گل محمد مهر، پهلوان نظر محمد ملاح ۽ اسان تمام شڪر گذار آهيون اسان جي ڀاء ۽ اسان جي سنڌ جي تمام وڏي شوقين زرباز خان پٺاڻ جا جن جا هزارون روپيا انعام ۽ بل جاري آهن. زربان خان پٺاڻ جي مهرباني. پهلوان نظر محمد ۽ پهلوان گل محمد مهر. مهر ميرپور جو آهي، نظر ملاح سجاول جو آهي، جوئڙ جو سخت مقابلو آهي پهلوان واه واه نظر ملاح واه نظر محمد ملاح ماريو پهلوان اڄ آهي جيئند لغاري. پهلوان عمر ملاح ۽ ان جو حريف آهي پهلوان اڄ چونڊ مل پهلوان پهتا آهن سائين انور جا جج آهي ريفري آهي قاسم. قاسم جيئن سڏي ويندا. پهلوان رفيق ۽ پهلوان روح افزا. روح افزا زرباز خان پٺاڻ جو 1000 رپيا ۽ سائين جو 500 رپيا. پهلوان لاشاري آنڙا لاشاري لغاري. زرباز خان پٺاڻ جو 1000 بل آهي جيئند لغاري خير محمد جمالي پهلوان سخت مقابلو آ واه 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 لغاري واه رفيق واه نظر منڇرو ۽ پهلوان حسين واه بس بس رفيق بس. اچا عزيز الله ٻارڻ واه رفيق لغاري واه واه رفيق هٿ بجانا خير محمد جمالي زرباز خان پٺاڻ جو 1000 نه جوڙي ته بلا. سائين ڪبير احمد شاهه جو زرداد خان پٺاڻ جو سونو چاندي تي 1500 بل ملر سو هلا ها رفيق لغاري جي نام جو رفيق جي نام جو قدر ڪرڻ لاء مقابلو ٿيندو هاڻي هن وڏي لشڪر جاتا ويا ابا ٻيا ملڪ مير حسن بمبرو. مير حسن ۽ بادل هيڏانهن پهلوان حبيب الله ۽ پهلوان سخت مقابلو آهي جيئند لغاري پوئين پل لاء جمالي سان خير محمد جمالي ۽ جيئند لغاري لغاري ۽ پهلوان خير محمد جمالي واه واه پهلوان لغاري واه جيئند خان لغاري واه بل کڻي ويو جيئند لغاري. پهلوان اڄ سونو اچي ويو آهي حبيب الله ۽ پهلوان. پهلوان حبيب الله ۽ پهلوان. سائين جن کي عرض آهي ته هي پري جو پهلوان هر سال ايندو آهي شڪارپور کان پهچندو آهي ٻيا ويهي رهو پهلوان هٿ پجي پوڙو کيرو ۽ پهلوان امام بخش لغاري. پهلوان انعام ڏيو خير محمد جمالي کي هن پورو کيرو ۽ ان جو حريف هن پهلوان حبيب الله ۽ پهلوان صديق چارڻ مقابلا سخت جاري آهن سائين انور شاهه رهجو ٿو وڃي ڇو ته سائين ويچارو پيرن تي بيهي ملن جا سندرا ڪرائي ملن کي هٿ هڻائي ۽ جمعدار اسان چونڊيو آهي سائين انور شاهه کي آئون سائين ڪبير احمد شاهه سائين نانا شاهه سڀني کي اپيل ڪندس ته سائين انور شاهه کي سڏي انعام ڏين انور سائين انور وڃ سڀني کان انعام وٺ وڃ بابا وڃ سائين انور بابا تون وڃي انعام وٺ وڃ شاباس. احمد شاهه پانگاري 200 الله بچائي پاڻي کي 200 مونکي ڏنو با. محمد پلاء ڏي پيو. هيڏانهن امير لاشاري، پهلوان حبيب الله، پهلوان صديق، صديق ۽ حبيب الله. چارڻ ۽ ٻارڻ جو مقابلو آهي. ماريو حبيب الله ٻارڻ، ٻئي ملون ماريو انعام ڏيو حبيب الله کي ۽ آئون تمام ٿورائتو آهيان ڀاء. احمد شاهه پاڳاري صاحب جون مهربانيون جن اسان ڏانهن انعام موڪليو آهي اسان کي. ناٿو هنڱور جو ۽ پهلوان ان جو حريف شاعر جمالي سخت مقابلو آهي واه واه اڳيان پري ٿيو هل ناٿو ماري. ملا 2000 ان جوڙي تي هي مليس جا راهب ٺڪر هوشيار مجيد مجيد جت راهب ٺڪر ڀلي جوڙي آ. اڳي مهل ٽڪر ماري آ پوئين مهل جو مقابلو آ ڏسون ڇا ٿو ٿئي. هيڏانهن مير حسن ٻنڀرو بادل مري بلا ۽. ملوثو راهب حسين ٽڪر مجيد جت. ملوثو هوشيار جت هوشيار ٽڪر. واه بس بس الله ٻئي ملون ٻوڙو اٿئي الله ٻئي ملون مجيد جت کي ٻوڙو ٿيو راء حسين سنگر انعام جو. به سڀاڻي تيار ٿي وري مل وڙهي. روح افزا لاشاري کي سڏي سڀئي انعام ڏيندا. پهلوان فدا ملاح پهلوان سونو چانڊيو بل 1500 روپيا. 2000. 1500 اسان تي اڃا اوستائين پهتا آهن 1500 جو اعلان پهتو آهي 500 اڃا الائي ڪيئن رکيا آهن جاتي استاد الله بچائي خبر هوندي پهلوان سونو چانڊيو پهلوان فدا ملاح مل پوئين مقابلو سخت آهي هيڏانهن پهلوان عمر ۽ پهلوان وسيم ملاح پهلوان استاد الله بچايا. سائين قدر ڪيو. سائين انور شاھ وڃي انعام وٺندو سائين سويري رهجي ويو سائين انور شاھ. سيد آهن اڳيان به سيد آهن ڏيندا. رفيق لغاري پهلوان نظر محمد ڇڪي پيو نظير کي پهلوان بادل ۽ پهلوان مير حسن ٻنڀرو ۽ مري. ملوثو ٻنڀرو ۽ مري بلا 1000 500 نانا شاهه جا 500 ذوالفقار شاهه جا بلا 1000. مرضي تي جت جو قدر ڪريو ڌڪ لڳي وياس راء به تڪڙ کي نام ڏيو. ملوثو واه بنگرا پٽ واه واه مير حسن بنگرا واه بل 1000 کڻي مير حسن بنگرو. هي سائين جي دعوت تي آيا مير حسن بنگرو انعام ڏي مير حسن بنگري کي هن ڀلي ڪئي راء حسن ٽڪر سون. 500 سهڻي سيد سائين ڪبير احمد شاهه جو 1000 زرو خان پٺاڻ جو بلا 1500 ٻئي جهڙي ته پڙهيو محمد حسين عطا. چار چار ملون ٿي ويون آهن. پهلوان راهب ٽڳڙ ۽ پهلوان جيئند لغاري مقابلو ڪندا. سونو چانڊيو، فدا ملاح، پوئين مل مقابلو سخت آهي، بل 1500 مل ون ٽو ون مقابلو آهي. پهلوان هي اتر لاڙ جو مقابلو آهي. پهلوان سونو چانڊيو، پهلوان فدا ملاح. مقابلو آهي. چانڊيو چانڊيو آهي ملاح ملاح آهي. مير حسن جو قدر ڪيو بمبري جو ۽ مير حسن انعام وٺ سڀني کان ڪو واھ واھ ڪندو ڪو شاباس ڏيندو ڪو پئسا ڏيندو سڀني کان فري آ هليا مير حسن تو اسان جو مهمان آهين ۽ لاڙ ۾ ايندو آهي سٺن وڏن ميلن ۾ پهلوان سونو چانڊيو فد. ڪيو ۽ مير حسن جو قدر ڪيو. آ سونا، سونو چانڊيو ۽ پهلوان. سائين جا 500 آهن، سائين ڪبير احمد شاهه بل ٿي ويو. واه سونا، واه سونا لڳي تاڙي. توهان کي قسم آهي درگاهه جو تاڙي زور سان وڄايو. اسان جو مل چيو سونو. توکي اپيل آهي ڇو ته سائين هتان ڪير به خالي نٿو وڃي. سائين. سائين ڪبير احمد شاهه، سائين نانا شاهه، سائين ذوالفقار شاهه، سائين پرويز شاهه، تمام گهڻا سائين ذوالفقار شاهه، پهلوان نظر ملاح، پهلوان رفيق لغاري، 1000 رپيا انعام آهي، قدر ڪيو، انعام ڏيو. پهلوان رفيق. اجي ٽڳر، اجي راهب ٽڳر، جيئند لغاري پهريون جوڙ، پهلوان رفيق ۽ نظر ملاح. هن ملوثو مير حسن بمبرو کي انعام ڏئي سوني جهنڊو قدر ڪريو. ڀلو پهلوان آ مير حسن بمبرو سانگهڙ ضلعي جا ادا روح افزا لاشاري ويچاري کي ڌڪ لڳو آ. ادا ڦتا ملاح جو دوست قدر پيا ڪن سائين جن ڀاء نور احمد ولاسي ادا ملوثو هوشيار نظر تنهنجي مرضي ٺوڪ. بالله 1000 نظر ملاح ڏي سائين ڪبير احمد خان کي ڌڪ ڏي. واه نظر ملاح واه پٽ واه. هوا ڊگل تون وي وي. ملڪ نه ڪرڻ ئي مٿان. واه بل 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 جھل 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 هل واه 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 هل توبه. بهرحال قدر ڪيو نظر ملايو ائين چوندا آهن هڪ ڌڪ سان ٻه شڪار. پهلوان. ۽ شاهد جمالي قدر ڪيو نظر ملايو. اوهان انهي ويا ڍڳا انهي ٻاهر ڪڍ بنا بريڪ ڪي ٻاهر ڪڍ. پهلوان واه واه شاعر جمالي ماريو هاڻي جيئند لغاري راهب ٽڳڙ ڀلي سينئر جوڙي راهب ٽڳڙ جيئند لغاري. ادا هٿ ڪڍ هٿ ڪڍ جيسين توبه نٿو ڪري تيسين نٿا ڇڏين. پهلوان زرباز خان جو 1000 بل آهي سوني چاندي ۽ حبيب الله ٻارڻ تي سخت مقابلو آهي پهلوان راڻو ۽ جبار لغاري واه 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 راڻا. شاهه عبداللطيف ڀٽائي جو پاڙيسري آهي ضلعو مٽياري راهب ٽڳڙ ٻيو پهلوان آهي ڇڇ جان خان جو جيئند لغاري ۽ مل ايسوسيئيشن. ضلعي سجاول جو صدر آهي. ٻئي سينيئر مل پهلوان جوڙ پهريون مل پهرين مقابلو سخت آهي. آئون نهايت ئي قابل احترام سائين نانا شاهه جو ٿورائتو آهيان ۽ زرباز خان پٺاڻ صاحب جو ٿورائتو آهيان سائين ذوالفقار شاهه. پهلوانن کي توهان انعام نه ڏيندا ته پوء هتي پهلوان ڪيئن ايندا. مهرباني ڪري سڀني پهلوانن کي هڪ هڪ انعام ڏيو سڀني جو قدر ڪيو. پهلوان. پهلوان واه واه اهو آهي جيئن واه جيئن. جيئند واه جيئند لغاري واه واه لغاري ڪنڌار ماريو لغاري. رات ۾ وطن زبان لغاري راڻو چانڊيو راڻو چانڊيو. راڻو چانڊيو واه جبار واه بس بس جبار بس. جيئن کان لغاري جو قتل ڪريو. عمر ملا وسيم الا سوني چانڊيو عبدالله ٻارڻي جي بل جڙي جوڙيا 1000 سرباز خان پٺاڻ جي نه جڙي ته بلا جيئت خان انعام جو. عمر ملا وسيم سهڻو سيد سائين ڪبير احمد شاهه سائين پرويز شاهه سائين نانا شاهه سائين ذوالفقار شاهه ڀاء نور احمد ولاسي ادا علي ملاکڙي موجود آهن ادا زوبا خان پٺاڻ جيڪو جوڙي جوڙي ته بلي پيو ڪي سهڻو سيد سائين اياز شاهه. پهلوان سونو، پهلوان حبيب الله ٻارڻ، سخت مقابلو آهي ۽ سڄي عوام جو نظرون ان مقابلي ۾ پهلوان سونو چانڊيو، پهلوان حبيب الله ٻارڻ، ڀلي جوڙي آهي، زبردست مقابلو آهي، پهلوان سونو چانڊيو، پهلوان حبيب الله ٻارڻ، پهرين ملهه مقابلو سخت. مصري سومرو شاعر جمالي بل ۽ 500 واه مصري واه هي باقاعدي هي مصري آهي بس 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 هل هل اهو وڃي ٽٻي ڏياري هل 500 روپيا کڻي مصري سومرو پهلوان. هٿ ۾ نظر محمد ملا رفيق لغاري بلا 1500 سوري سيد سائين ڪبير احمد شاهه جو 500 زرباز خان پٺاڻ ۽ بلا نظري جو 1000 هوشيار نظر واه اهڙو پتو رفيق لغاري. نظر محمد ملا بلا 1000 سڀاڻي ملاکڙو وڏي ڌام ڌوم سان هوندو. هوشيار ملا هوشيار لغاري لغاري ۽ ملا. ملا واه هاڻي تنهنجي مرضي تنهنجي مرضي ڪري ٿي جبر پاڻ آئين ڌڪ ڏيو ٿا تڏهن ڪونه ابا اتي بس نظر نظر اڳيان نه واه نظر واه نظر ملا واه انعام جو بل کڻي آئو 1000 رپيا نظر ملا بل کڻي آئو سائين ڪبير احمد شاهه جو زرباز خان پٺاڻ جو بل 1000 کڻي آئو نظر ملا. وار نه جوڙي the هي ڀلي جوڙي آ بل جوڙي جوڙي آ چانڊيو ملڻ سجائي آ سوني چانڊيو هوشيار چانڊيا هوشيار ملا ملا ۽ چانڊيو واه سونا چانڊيا هاڻي تنهنجي مرضي سونو ڪونه ڇڏيندو زرباز کڻي وٺا وڃي ٽي وي يارئي اهو سونو چانڊيو ٺپ ٻوڙو اٿئي. سيڪريٽري جا نانء ڪڍي ڇڏيا سوني صاحب جو ادا دوست چون پيا سيڪريٽري جا ٻيڙا ڀري ڇڏيائين سيڪريٽري بلن جو آهي بل ۾ ڪونهي. سيڪريٽري آفيس ۾ وڃڻ سولو ڪونهي. سوچي ڇڏيو ٿڪ ٻوڙو هوندو سيڪريٽري کي. هوشيار عمر، هوشيار وسيم. عمر ملاح. سڀن جو. وڙهي پئي. هزار وسيم هزار عمر محمد وسيم اهو وسيم الله هي راند کيڏي شاگرد استاد وسيم سمرو هن شاعر جمالي ها به یہ ملک ہے سونے چاندی کے نام میں نظر ملا گے واہ مصری تنهنجي مرضي مصري مصري سمري ته 500 ملا جبار لغاري وسيم ملا مقابلو ڪندا واھ مصري واھ ٻئي ملو هلي پيو جمالي الله ڪري هٿ ۾ پهرين جوڙي جوڙي هي بل سائين مل ڏسو. مقابلا جاري آهن سڀاڻي ڪيترا پهلوان ايندا پهلوان جيئند ۽ پهلوان واه واه پهلوان جيئند لغاري پهلوان راهب ٽڳڙ پهرين مل آهي واه واه ٽڳڙ واه واه راهب ٽڳڙ واه اهو آهي پهلوان راهب ٽڳڙ مل ماريو جيئند کي انعام ڏيو ٽڳڙ کي. هٿ ۾ جا سوني ڪانجو. رائنا ماشاءالله صبح جو انشاءالله تعالي جام دفعي انعام ملندي اڄ ملاکڙو زرين خان پٺاڻ جو سونو چانڊيو مل پوئي آهي مل ڏسجا چانڊيو حبيب الله ٻاهڻ قابو ڇا ٿو لڳو قابو ڇا ٿو مٿان جاڙي جي ڪوشش آهي حبيب الله ٻاهڻ واه چانڊيو نه ڇڏي ڪڏهن نه ڇڏي واه الله فڪر رهي هلي پيو ٻئي ملو ٺپو به ملي پيو اوارا استاد خير محمد جي سرباز خان مارا ڇڏي سکي ڇڏي اڃا ملاکڙو ڪير نه ٽوڙي اڃا ملاکڙو هلي. سامهون ٿا ڏين هاڻي. اڄ گڏيل وڙايون آهن مزو اهو به ڏسو ها سائين. ها ٽيم ڪونهي اڃا سج بيٺو آ وڏو آ. هاڻي الله خير ڪندو. چلو ٺيڪ آ نماز چاندي قدر ڪيو. واه لغاري واه واه پٽ واه واه جبار لغاري واه حسين نظر هاڻي ته سائين ذوالفقار شاهه بيٺو آ اڃا ملا حسين. 500 ملا ملو سو نظر ملا حسين داد حسين داد هٿ ملا نظر محمد ملا حسين داد داد ملا واه نظر واه ويجي ٽوٻي وياريس ويجي ٽوٻي وياريس اهو سائين ذوالفقار شاهه سيڪريٽري چئي ٿو خير جو ڪم گهٽ ئي.